جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئی ویڈیو کنی تا۔ اور اج جیڑی ویڈیو ہے نا، او ہے گھرے پر۔ تے گھرے پر تساں پتہ ہی ہے، کشمیر نے لوگ اور ضلع میرپور نے لوگ اپنے گھراں نال کتنا پیار کرنے اور اپنے گھراں کی کتنا خوبصورت بنانے، انہاں نی سجاوٹ کرنے، انہاں نے پودے لگانے، انہاں نی دیکھ بھال کرنے، انہاں نی صفائیاں کرنے، انہاں نی رنگ روغن کرنے۔ اور اج جیڑی تساں ویڈیو تکسو ہے، او گھرے نی ہے، بلکہ کوٹھی نی ہے۔ تے تساں کی پتہ ہی ہے، ضلع میرپور نی جیڑی کوٹھی ہیں اور گھر جیڑے او کافی مشہور ہے اور بڑیاں بڑیاں گھراں نے لحاظ نال مشہور ہے۔ تے جلو ہن تساں چیک کرو کوٹھی، تے کوٹھی نے ویڈیو نے آخر پر ملساں۔ جی، اے تساں فوٹیج چیک کیتی ہے، اس گھرے نی، اس کوٹھی نی، اس مکان نی، بہت ہی خوبصورت کوٹھی سی ہے۔ اے تے کافی تساں اسی تکیا ہے، باغ شاغ بھی لگا ہوا ہے، تے ہر قسم نے اس وچ پودے بھی موجود سن، پھلاں دے پودے موجود سن۔ تے باقی اس کوٹھی نے تکو تے کافی بڑی کوٹھی سی ہے، تے ایہہ جی کوٹھیاں کم ہی ملیاں تکنے سے، اس تو بڑیاں بھی کوٹھیاں ہونیاں، اس تو نکیاں بھی ہونیاں، پر ایہہ جی کوٹھیاں کم ہی ملیاں۔ تے ہن تساں کی اس دعا نال اجازت کہ تساں نی خدمت نئی نئی ویڈیو کی حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔